ئەمدى ئىككىنچى لېكسىيەمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاق 2025-يىل 1-ئاينىڭ 2-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. بۇنىڭ قارايسىز ئەمدى. بېيجىڭ ئەڭ تېز بولغاندا 2025-يىلى قورال ئىشلىتىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 31-كۈنى گېرمانىيە ساداسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 2024-يىلنىڭ ئەڭ ئاخىرقى بىر كۈنىدە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ يېڭى يىل بېغىشلىمىسىدا تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتىنى تىلغا ئالغاندا، سۆز، ئىبارە ئۇزايىدە ئۆزگىرىش بولدى. بۇنىڭدىن بۇرۇن كۆپ تەرەپ قىياس قىلىپ، بېيجىڭ 2025-يىلى تەيۋەنگە ھۇجۇم قىلىدۇ دېيىشكەنتى. جۇڭگو دۆلەت رەئىسى شى جىنپىڭ 12-ئاينىڭ 31-كۈنى 2025-يىللىق يېڭى يىل بېغىشلىمىسىدا تەيۋەن جۇڭگوغا مۇناسىۋەتلىك يەنە بىر قېتىم توختالدى. ئۇ مۇنداق دېدى: «ئىككى قىرغاق، بىر ئائىلە، بىر قېرىنداش. بىزنىڭ قانداشلىق مۇناسىۋىتىمىزنى ھېچكىم ئۈزۈۋېتەلمەيدۇ. بەلكى كېلىشتىن ئىبارەت، بىرلىككە كېلىشتىن ئىبارەت، كەچۈرۈڭلار. تارىخىي يۈزلىنىشنى ھېچكىم توسۇپ قالالمايدۇ. ھېچكىم توسۇپ قالالمايدۇ.» ئۆتكەن يىلغا سېلىشتۇرغاندا، بۇ سۆزنىڭ رايى قاتتىق، يەنى قاراتمىلىقى ئاشكارا بولۇپ تۇرۇپتۇ، ۋەتەنداش. ھېچكىم بۇزۇۋېتەلمەيدۇ بىرلىككە كەلتۈرۈشنى، ھېچكىم ئۈزۈۋېتەلمەيدۇ تەيۋەن جۇڭگو رىشتىسىنى. بۇ يەردە ھېچكىم قاراتمىلىققا ئىگە. بۇ قاراتمىلىق تەبىئىي ھالدا ئامېرىكىغا قارىتىۋاتقان قاراتمىلىق، ۋەتەنداش. دېمەك، بۇ يىلدا مۇشۇنداق سۆزلەپتۇ ياكى يېڭى يىل بېغىشلىمىسىدە تەيۋەنگە مۇناسىۋەتلىك سۆز ئىبارىلەرنى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئەشۇنداق ئىشلىتىپتۇ، ۋەتەنداش. بۇنىڭدىن بۇرۇن كۆپ تەرەپلەر قىياس قىلىپ، بېيجىڭ 2025-يىلى تەيۋەنگە ھۇجۇم قىلىدۇ دېيىشكەن. 2021-يىل تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرى چۈ گوچىڭ مۇنداق ھېسابلىغان: جۇڭگو 2025-يىلغا بارغاندا تەيۋەنگە ھۇجۇم قىلىش ئىقتىدارىنى تەييارلاپ بولىدۇ. بىر نەچچە ئاي ئۆتكەندىن كېيىن، ميۇنخېن فېدېراتسىيىلىك دۆلەت مۇداپىئە ئۇنىۋېرسىتېتى ئىستىخبارات ۋە بىخەتەرلىك تەتقىقات مەركىزى، سېس، بىر نەچچە مۇتەخەسسىس ميۇنخېن ئەلچىسى گېزىتىگە مۇنداق كۆرسەتتى: ئەگەر بېيجىڭ رەھبەرلىرى ھەقىقەتەن تەيۋەنگە ھەربىي ھۇجۇم قوزغاشنى قارار قىلغان بولسا، ئۇنداقتا 2025-يىل 1-ئاي مۇمكىن بولغان بوشلۇقتۇر. دېمەك، مۇشۇ ئاي، 2025-يىل 1-ئاي، مۇشۇ ئاي مۇمكىن بولغان بوشلۇق. ئەگەر جۇڭگو كومپارتىيەسى 2025-يىلى تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغان بولسا، بۇنى ميۇنخېن ئەلچىسى گېزىتى قەيت قىلىۋاتىدۇ ياكى خەۋەر قىلىۋاتىدۇ بۈگۈن ياكى مۇشۇ ئاي، مۇشۇ 1-ئاي. خىتاي تەنتەكلىك قىلىشى مۇمكىنمۇ، ۋەتەنداش؟ شۇنداق جۈرئەت بارمۇ خىتايدا؟ ھەي، مەن ئىشەنمەيمەن. خىتايدا جۈرئەت بار دېسە، مەن ئىشەنمەيمەن، ۋەتەنداش، مەن ئىشەنمەيمەن. كىرىزىس دەل ھازىر يېتىلمەكتە، كېڭەيمەكتە. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 31-كۈنى شۋېتسارىيە سيۇرخ گېزىتىدە ئېلان قىلىندى. يەنە بىر خەۋەر. بۇ گېزىتنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق مۇخبىرى دۇنيا زاۋۇتى دەپ ئاتالغان دۆلەت جۇڭگونىڭ موتورى ھېسابلانغان گۇاڭدۇڭ ئۆلكىسىنى زىيارەت قىلىپ، بۇ يەردە ئىجتىمائىي كىرىزىس يېتىلمەكتە ۋە كېڭەيمەكتە دەپ كۆرسەتتى. 2025-يىل جۇڭنەنخەي 12 ئۆتكەلدىن ئۆتەلمەيدۇ. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 31-كۈنى شاڭباۋ گېزىتىدە ئېلان قىلىندى. شاڭباۋ گېزىتى، يەنى تەيۋەننىڭ گېزىتى، ۋەتەندىشىم. بۇ خەۋەرنىڭ ئەڭ ئاخىرقى ئابزاسى مۇنداق: نۇرغۇن كىشىلەردە جۇڭگو گۇمران بولىدۇ دېگەن سۆزنى كۆپ زامان تەكرارلاپ كەلدى. جۇڭگو شۇ پېتى ئۆز جايىدا تۇرۇپتۇ، ھازىرغىچە گۇمران بولمىدى. سوئال بەلگىسى. كېسەل كۆرپىسى ئورنىدىن تۇرالمايدىغان بۇ ھالەت. بۇ پەقەت ۋاقىت مەسىلىسىدۇر. دېمەك، ئۇ كېسەلمەن، كېسەل كۆرپىسى كۆرپىدە يېتىپتۇ. ئورنىدىن تۇرالمايدۇ. دېمەك، سەن دېگەن گۇمران بولىدۇ، مەن دېگەن گۇمران بولىدۇ. بۇ پەقەت بۇ ۋاقىت مەسىلىسى. ئۇنىڭ ئۈستىگە مۇستەبىت ھاكىمىيەت ئەڭ ئاخىرىدا غالجىرلىشىدۇ. بۇ تەبىئىي. كۆرۈۋاتىسىز، مۇستەبىت ھاكىمىيەت ئەڭ ئاخىرىدا غالجىرلىشىدۇ. سۈرىيەدە ئاساد، سابىق سوۋېتلەردە شەرقىي ياۋروپا ھاكىمىيەتلەرنىڭ گۇمران بولۇشى ئەينى چاغدىكى. ھازىرقى زامان تارىخى شۇنى ئىسپاتلاپ بەردىكى، بۇنىڭدىن ناتسىستلار گېرمانىيەسىدىن ياپونىيە مىلىتارىزمىغىچە، مۇستەبىت سوۋېتلەردىن سۈرىيە مۇستەبىتلىرىگىچە ھوقۇقنى قالايمىقان ئىشلەتكەن ۋە قالايمىقان قورال ئىشلەتكەن بىر ئەھۋال ئاستىدا بۇ دۆلەت چوقۇم گۇمران بولىدۇ. بۈگۈنكى رۇسىيە، بۈگۈنكى جۇڭگو، تۈنۈگۈنكى رۇسىيە، بۈگۈنكى جۇڭگو. بۈگۈنكى سۈرىيە، تۈنۈگۈنكى جۇڭگو، تۈنۈگۈنكى جۇڭگو، بۈگۈنكى سۈرىيە. ئارىلىق دېدىغۇ، جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتى نېمىدى؟ بىر برىگادا ئەسكەر. بىر برىگادا ئەسكەر بىر قالايمىقانچىلىق چىقارسا، جۇڭگو ھالاك بولىدۇ. دېمەك، ئۇنىڭغا ئارمىيەمۇ تاقابىل تۇرالمايدۇ. ئارمىيەنىڭ ئىچىدىن بۇنداق كۈچ ھازىرغىچە ئوتتۇرىغا چىققىنىمۇ يوق، لېكىن پەرەز قىياس قىلغاندا ئېيتسىڭىز، ئۆزى مەركىزىي كومىتېت ئۈچۈن بىر برىگادا ئەسكەر جۇڭگونىڭ تەقدىرىنى بىر تەرەپ قىلدى. ئۇنىڭ ئارمىيە ئىچىدىكى ۋەزىيىتى شۇ. بۈگۈنكى سىياسەت خەۋەرلەردىكى ۋەزىيەتمۇ شۇ. بىز سىزلەرگە سۆزلەپ كېلىۋاتقان ۋەزىيەتمۇ شۇ. بىز ئۆتكەندە سۆزلىگەن مۇھاكىمىمىزنىڭ ئەڭ ئاخىرىدا نېمە دېدۇق؟ سەن قايتىشىڭ كېرەك، مەسىلەن، تىبەت مەسىلىسىنى، ئۇيغۇرىستان مەسىلىسىنى تىنچ يول بىلەن ھەل قىلىشىڭ كېرەك. بۇ ئاللىقاچان خەلقئارا مەيدانغا چىقىپ بولغان مەسىلە. بۇ ئاللىقاچان خەلقئارا تارىختىكى جەمئىيەت تارىخى، خەلقئارا جەمئىيەت تارىخىدىكى مەسىلە. بۇ ئاللىقاچان چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسى، چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسى، دىپلوماتىيە ئوتتۇرىسىدىكى مەسىلە. ھازىرغىچە سۆزلىنىپ كېلىندى. ساڭا يول قويدى. چىرايلىق چېكىنىش. بۇ يەردە تۈزۈلگەن شەرتنامىلەر، تىبەت نېمە ئۇنى چۈشەنمەيمەن. ئۇيغۇرىستان توغرىسىدا تۈزۈلگەن ئىككى پارچە شەرتنامە دەۋاتىمىزغۇ. بۇ ئايدىڭ، ئۇنى ساڭا مەڭگۈ قوشۇپ بەرمەيدۇ، خام خىيال قىلما. ھەرقانداق شەرتنامىنىڭ چېكى 30 يىل توشتى. مەن دېدىمغۇ تۈنۈگۈن، ئۆتكەن سۆزلىگەن مۇھاكىمە يىغىنى، مۇھاكىمە لېكسىيەمدە دېدىم، ۋەتەنداشىم، شۇنداق دېدىم. 1945-يىلى 30 يىل، 75، 1975-يىلى ۋەتەننى قايتۇرۇپ بېرىشىڭ كېرەك ئىدى ئۇيغۇرغا. مەسىلەن، شۇ يىللاردا رەھمەتلىك مەرھۇم سەيپىدىن ئەزىزى يۇقىرىدىن تۆۋەنگىچە ئۇيغۇرلارنىڭ قولىغا قورال-ياراغ تارقىتىپ بەرگەن ئىدى. ئۇنىڭ بېشى 10 ئەمەس. بۇ يەردە خىتاينىڭ ئىچكى قىسمىدا شۇنداق ئۆزگىرىش يۈز بەرگەن بولۇشى مۇمكىن، سەن شۇنى قىل. دېگەندە سەيپىدىن ئەزىز يۈەندىن يۇقىرىغىچە ھەممە ئادەمگە، ياش قورال تۇتالايدىغان ئادەملەرگە ھەربىي قورال-ياراغ تارقىتىپ بەرگەن ئىدى. 30 يىل توشتى. بىرىنچى قېتىم ئىمزالانغان موسكۋا جۇڭگو شەرتنامىسى 1945-يىل 8-ئاينىڭ 14-كۈنى. ئىككىنچى قېتىم ئىمزالانغان روسىيە جۇڭگو شەرتنامىسى 1950-يىلى 2-ئاينىڭ 14-كۈنى، 30 يىل. بۇ 1980-يىلى توشتى. 1980-يىلى توشتى. خۇياباڭ ئوتتۇرىغا چىقتى. 79-يىلى، 1979-يىلى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو بىرىنچى ئاي دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتتى. بۇ قېتىم جۇڭگو كومپارتىيەسى قاغاپ تۇرغان، تىللاپ تۇرغان، ھاقارەت قىلىپ تۇرغان غەرب شامىلى ئەمدى شەرق شامىلىنى بېسىپ، جۇڭگوغا كەلدى، جۇڭگوغا باھار ئېلىپ كەلدى. دېموكراتىيەنىڭ ئۇچقۇنلىرىنى ئېلىپ كەلدى. شۇ ۋاقىتقا شۇ مۇناسىۋەت بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ توغرىدا نېمە دېدى، ھازىرغىچە ئاشكارا ئەمەس. بىراق خۇياباڭ ئوتتۇرىغا چىقتى. ئالتە ماددىلىق سىياسەتنى تىبەتكە، ئالتە ماددىلىق سىياسەتنى ئۇيغۇرىستانغا توغرىلىدى. مۇشۇ شەرتلەرگە ئاساسلانغاندا، رەئىس شى جىنپىڭ، بۈگۈن سىز 40 يىل بولدى، ئەمدى چېكىنىدىغان ۋاقتىڭىز كەلدى، تىنچ يول بىلەن چېكىنىش. بۇ سىزنىڭ تارىخىڭىز بولۇپ ئۆتكەن ئىشلار. سىزدىن بۇرۇن بۇ پارتىيەگە خۇياباڭ سېكرېتار بولغان ئىدى، ئەپەندى. مانا شۇنىڭ بىلەن ئېيتقاندا، سىز چېكىنىسىز ئۇيغۇرىستاندىن، سىز چېكىنىسىز تىبەتتىن، خەلقئارا جەمئىيەت بۇنى قوبۇل قىلىدۇ دېدۇق تۈنۈگۈن، ۋەتەنداش. ئەمدى بۇ يەردە نېمە دەۋاتىمىز ھازىر؟ گۇمران بولىدۇ، كومپارتىيە گۇمران بولىدۇ، موماقارا. چۈنكى سېنىڭ تاجىڭ، ساڭا بېشىڭ كىيگۈزۈلگەن قالپاق خەلقئارا جەمئىيەتتىن ھازىر نېمە دېدى؟ جۇڭگو ئازادلىق ئارمىيەسى گېستاپو. داڭ ۋېيجۈن. جۇڭگو كومپارتىيەسى، قارا قوللار پارتىيىسى، قارا جەمئىيەت پارتىيىسى. يەنە نېمە كېرەك؟ جۇڭگو كومپارتىيەسى، جۇڭگو ئازادلىق ئارمىيەسىگە، ئارمىيەلىك ساڭا نېمە كېرەك؟ يەنە نېمە كېرەك؟ ھەممە دېيىلىپ بولدى. شۇڭا جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولدى، بولماي، بۇ مەسىلە ۋاقىت، ئۇ ۋاقىت. خۇدا بىلىدۇ ئەۋۋەل خۇدانىڭ ئىلكىدە، ئاندىن خۇدا بىلىدۇ بۇ ۋاقىت. بەلكى ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى خەلقئارا دېموكراتىك كۈچلەرنىڭ قولىدا بولدى. ئانا رەئىس شى جىنپىڭ يېڭى يىل بېغىشلىمىسىدا شۇنداق دەپتۇ. ئۇنىڭ قارىتا تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې نېمە دېدى؟ دېموكراتىك دۆلەتلەر بىرلىشىپ ئىش قىلىدىغانلا بولساق، تەيۋەن بوغۇزىنى بىخەتەرلىكىنى كاپالەتكە ئىگە قىلىمىز ۋە پۈتۈن دۇنيانىڭ ئامانلىقىنى، بىخەتەرلىكىنى كاپالەتكە ئېلان قىلىمىز. رەئىس شى جىنپىڭ ئۇرۇشخۇمارلىق بىلەن ئىككى جۈملە سۆزلىدى. تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې يۇقىرىقىدەك جاۋاب بەردى. ۋەتەندە ئىشلار مانا مۇشۇنداق. ئەقلى، ئەھلى ئادالەت بويىچە مۇئامىلە قىلىپ، سىز بۇنى ھەق ناھەق تەرىپىنى ئايرىپ ئالالايسىز. يەنە بىر خەۋەر دەيلى. ئازادلىق ئارمىيە كۈچىنى كۆرسەتتى. يېڭى ئىشلەنگەن كۆلەڭگە كۈرەشچى ئايروپىلاننى كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 1-كۈنى ۋەنبى تور بېتى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 2025-يىلنىڭ 1-كۈنىدە باش سۆزلۈكقە جۇڭگو ئارمىيەسى شەرقىي ھەربىي رايونى MV جۇڭگو رېن، جۇڭگو رېن دەپ يېزىپتۇ. بىز جۇڭگولۇقلار دېگەن گەپ. جۇڭگولۇقلار خەۋىرىنى ئېلان قىلدى. شەرق قىسىم ھەربىي رايونى خەۋەر ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. بۇ ۋىدېئو فىلىم ھەربىي رايوندىكى ھەربىي ئەمەلدارلارنىڭ، ئوفىتسېرلارنىڭ ياستۇقتا قىرلاپ ياتمايدىغانلىقىنى، ھەر ۋاقىت ئۇرۇشقا تەييار ئىكەنلىكىنى، ۋەتەننىڭ بىرلىكىنى قوغدايدىغان قەتئىي ئىرادىسىنى ۋە ئىقتىدارىنى ئاشكارىلاپ كۆرسەتتى. كۈرەشچى 20دىن تۈزۈلگەن ئۇچقۇچىلار ئەترىتى، يېڭى تىپلىق كۈرەشچى 35 بەلگىلىك قوش تەرەپلىك ئاۋىئاماتكىدىن تۈزۈلگەن مەشىق قىلىش، چېنىقىش كۆرۈنۈشلىرى ۋىدېئو فىلىمدە ئەكس ئەتتۈرۈلدى. دېمەك، ئىككى ئايروپىلاننى ئاسمانغا چىقاردى دېدۇققۇ شۇ. شۇ خەۋەرنىڭ ما يازما شەكلى ئىكەن، ۋەتەنداشلارغا تاپشۇردۇم. ئەمدى ما خەۋەر، باشتا ئېيتتۇق، مەن بۇنىڭ قىزىقتىم نېمە ئىش دەپ. رۇسىيەنىڭ بىر سىرلىق ئايروپىلانى ئامېرىكىغا يېتىپ كەلدى. قىياسلارنى قوزغىدى. ماۋزۇلۇق خەۋەر. 1-ئاينىڭ 1-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خوڭكوڭ. ئاسىيا ۋاقىت گېزىتى تور بېتى 12-ئاينىڭ 31-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. رۇسىيەنىڭ بىر دانە يېر 96 بەلگىلىك ئايروپىلانى موسكۋادىن ئۇچۇپ، پېتېربۇرگ ئارقىلىق ئاندىن 12-ئاينىڭ 26-كۈنى سەھەردە، يەنى سائەت 12دىن 10 مىنۇت ئۆتكەندە نيۇ يورك شەھىرىگە يېتىپ كېلىپ، 11 سائەت 52 مىنۇتتا يېتىپ كەلدى، دەيدۇ، نيۇ يورك شەھىرىگە. بۇ ئايروپىلان بىر نەچچە سائەتتىن كېيىن نيۇ يوركتىن ئايرىلىپ، 53 مىنۇت ئۇچۇپ، ۋاشىنگتونغا يېتىپ كەلدى. بۇ ئايروپىلان ۋاشىنگتوندا بىر كۈن توختاپ، كەچ بولغاندا داللاس ئايروپورتىدا ئۇچۇپ، ۋەتىنىگە، رۇسىيەگە قايتتى. دېمەك، ئارىلىق بىر كۈنلۈك ۋاقىت. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى، رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى مارىيا زاخاروۋا بۇ قېتىم ئۇچۇش دىپلوماتلارنى يەنە بىر قېتىم ئالماشتۇرۇش دەپ كۆرسەتتى. يەنە باشقا خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى، بۇ ئايروپىلان ئەمەلىيەتتە رۇسىيەنىڭ يۇقىرى قاتلام ئەمەلدارلىرىنى ۋاشىنگتونغا ئېلىپ كېلىپ سۆھبەت ئۆتكۈزدى. سۆھبەتنىڭ ئايروپىلان ئىستانسىسىدا ئۆتكۈزۈلگەنلىكى مەتبۇئاتنىڭ دىققىتىدىن نېرى تۇرۇشنى مەقسەت قىلدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى، زادى نېمە ئىش يۈز بەردى؟ تاشقىرىدا كىشىلەر ھەر خىل قىياسلارنى قىلىشقا باشلىدى. ئامېرىكا، رۇسىيە ئىككى تەرەپ ئوخشاشلا مۇنداق كۆرسەتكەن ئىدى بۇرۇن. ئامېرىكىدا يېڭى سايلانغان پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئاۋۋال كۆرۈشىدىغانلىقىنى تەييارلىق ئىچىدە تۇرۇۋاتىدۇ دېگەن. قەيەردە كۆرۈشىدۇ؟ قەيەردە كۆرۈشۈش شۇ يەردە؟ بۇ ئىككى دۆلەت رەھبىرى ئۈچۈن بىخەتەرلىك كاپالىتى بىلەن تەمىنلىشى كېرەك. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى، تاللاپ ئېلىشقا بولىدىغىنى پەقەت جەنۋەدە كۆرۈشۈشى تەبىئىيدۇر.